اک اک گٹ صرف جیڑی ہے او اپر ملی ہے، تے اس تو ہٹھ جیڑی ہے او تقریباً ریت ہے۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اساں اج موجود ہاں اپنے چھترو منگلا ڈیم نے احاطے وچ اتھے موجود ہاں۔ تے اساں رمضان تو پہلے تساں کی اپنے تو چھترو منگلا ڈیم نے حوالے نال ویو کرایا سی۔ پھر رمضان سی، رمضان وچ وی نہیں اچھن ہویا۔ تے اتھے باقی فصلاں نے حوالے نال تساں کی اج اساں صورت حال ساری دساں، اور اتھے جیڑا او بیلے سے ریت آلے، انہاں نے حوالے نال تساں کی ویو کراساں، اور باقی جیڑے ساڑے کول مناظر ہوئی سکے، جیڑی حالیہ صورت حال ہے اس ٹائم منگلا ڈیم نے حوالے نال، او وسیر صاحب ساڑے نال موجود ہوسن، تے اساں انشاءاللہ ملی تے تساں کی بھرپور طریقے نال ہر چیز دسنے نی کوشش کرساں۔ بالکل جناب۔ تے وسیر صاحب جلیا پھر۔ چلو ہن جلنے آں جناب اگے۔ تے اگے نے جیڑے مناظر ہے او تساں کی دساں، امید کرساں تساں کی پسند آسن۔ انشاءاللہ۔ باقی جناب ہے تے کو لگا ہوا مال ڈنگر بدھے ہوئے جناب اتھے کسا چ۔ تے چرا وی اتھے بہوں ہے ماشاءاللہ، چیک کرو، رونی شرونی مولی وی جناب، تے اگے وی جلی تساں کی دساں۔ باقی اے مال ڈنگر بدھا ہونا جناب، لا چرنا پیا، کھانا پیا۔ جی اساں ہن اضافہ کرساں ویڈیو چ، اے آ کہ اتھوں رستے دو جانے، اک اے رستہ جانا، اے چھپراں آلے پاسے تساں بخوبی اک اے رستہ جانا جناب۔ تے اک تساں جس، اساں اس رستے پر موجود ہاں نا۔ جناب رستے دوئے کرنے، اک اس سائیڈ اچھنا پیا، اک اس سائیڈ جانا پیا۔ ہاں، تے باقی اے جیڑا رستہ آ، اے نیچے جتھے پچھلے سال وی ریت نکتی سی یا اس تو پچھلے سال وی رستہ بنایا اس نے، تے اتھوں ریت نکتی سی۔ تے اساں پہلے اس رستے پر جلساں، تساں سارے مناظر دساں، او باقی انشاءاللہ ڈیم نے کنارے پر جلساں، تساں دساں کہ کتنی زیادہ اتھا ریت وغیرہ موجود ہے، جتنا ساڑے کول ہوئی سکیا ویو کراساں۔ اس تو بعد پھر اساں کوشش کرساں کہ اس رستے پر وی جلاں، اگر جلی سکے ہاں تو او لازمی تساں کی ویو کراساں، وگرنہ اس ایریا نا سارا ویو تساں اج کراساں اس ولاگ وچ۔ نیچے آئی گیا، اتھے تساں کی دو رستے نظر اچھنے ہوسن، اک رستہ اگے جانا پیا، اک رستہ اے نیچے جانا۔ اے جیڑے بنگرائیاں آلا ایریا آ، اے سارا اس طرف اے رستہ جانا۔ اے جیڑا رستہ آ، اے اگے جاسی جدھر بیلے، اے ٹہنی آلے ایریا جیڑا ہے ٹہنی آلا، اس نے نیچے، اور یا اساں آکھی سکنے آں کہ نئی آبادی آلے جیڑے گھر ہے، انہاں نے نیچے جیڑا ایریا ہے نا، جدھر بیلے ریت آلے، اے اس طرف جاسی۔ تے اساں کوشش کرساں کہ اس رستے پر جلاں تاکہ تساں کی ریت نے حوالے نال جیڑے مناظر ہے، او سارے دسی اوڑاں۔ تے اس تو بعد کوشش کرساں اس طرف وی جلنے نی۔ جی اساں ہن اے تک نیچے آئی گئے ہاں، جدھر فصلاں ہی ہن، فصلاں آلے ایریے وچ۔ تے تساں کی ہن قریب تو وسیر صاحب ویو کرانے ہوسن نال۔ تے چیک کرو کہ ماشاءاللہ بڑیاں بہترین فصلاں ہوئی گئیاں۔ تے اے جیڑیاں اوپر آلیاں انہاں چ سٹا کم ہے، نکا آ۔ لیکن اگر نیچے جیڑیاں فصلاں ہن، انشاءاللہ اساں قریب جلساں، ٹھیک ہے، درمیانے لیکن زیادہ نکے سٹے۔ اور جتنے نیچے جاساں، وہ بڑے سٹے تساں کی نظر ایسن۔ وہ انشاءاللہ اساں قریب سے تساں کی ویو کراساں۔ باقی جناب، اے تکو سائیڈ آلی کنکاں نی صورت حال، ماشاءاللہ۔ ادھر سٹا ٹھیک ہے جناب، کنکاں نی چیک کرو۔ تے جی اساں ہن نئی آبادی آلے جیڑے گھر ہے نا، انہاں گھراں نے نیچے آئی گئے۔ گھر نظر اچھنے ہوسن۔ بالکل اساں انہاں گھراں نے نزدیک ہاں، نیچے کول آں جناب۔ جناب، اے اوور آل ویو چیک کرو، ماشاءاللہ کنکاں نا۔ اے جناب، انہاں جناب نئی آبادی آلیاں نا جناب جیڑا نا اک کس ہے۔ اے تاں جناب چیک کرو۔ اتھے جناب کونی کنک راہی نے۔ چیک کرو جناب، نظر اچھنا سی تساں۔ جی اساں نیچے موجود ہاں، اے اوپر تکی سکنے ہو کہ اے جیڑے گھر ہے نئی آبادی آلے، تے انہاں گھراں نے نیچے اساں موجود ہاں۔ تے اے تک اتھے فصلاں نی صورت حال چیک کرو۔ فصلاں تو بعد ہن تساں کی اوور آل ویو کرانے آں، جتھے اتھے بیلے جنہاں وچ ریت سی، اے تساں کی نظر اچھنے ہوسن۔ انشاءاللہ قریب تو ویو کراساں۔ پہلے تساں کی دور تو اوور آل ویو کرانے آں۔ اے سارا ایریا تساں نظر اچھنا ہوسی، سارا ایریا تکو اتھے اے ریت سی۔ تے انشاءاللہ اساں ہن قریب جلساں اور قریب تو تساں کی ویو کراساں۔ اج تساں کی منگلا ڈیم نی حالیہ صورتحال جیڑی ہے اس تو آگاہ کرنے آں پے۔ پانی بالکل ڈیڈ لیول پر چلا گیا، پانی بالکل نیچے چلا گیا، جس نی وجہ تو یہ کافی زیادہ تساں کی بیلے نظر اچھنے پے۔ تے ہن اساں جلساں قریب اور قریب تو بقیہ تساں کی ویو کراساں۔ جناب، اے سابقہ راہ آ، اتھوں نیچے ٹریکٹر جانے سے۔ تے اساں ہن آئی گئے آں قریب انہاں بیلیاں کول۔ تے تساں کی سارا ویو کرانے آں۔ اے تکو، چیک کرو۔ اے تقریباً او جیہڑی دندی تساں نظر اچھنی اتھا تک ہے۔ اس تو بعد ادھر ٹہنی آلی سائیڈ پر وی تساں دسنے آں صورت حال۔ اے تکو، نال بیلے وی اور نال ڈاواں وی بنتیاں وا۔ ہن اساں بیلیاں اپر موجود ہاں، پہنچی آئے اس جگہ پر۔ باقی نے مناظر سارے دسنے آں تساں۔ اے جگہ خشک ہے اور نیچے جیہڑی ہے، اے تساں سیجل نظر اچھنی ہوسی۔ تے اتھا پانی وی ہے۔ اے ڈاو بنتی وی۔ تے اس تو اگے ہن رستہ کونی کہ اساں اس تو اگے جاں۔ اے تساں ویو کرانے آں۔ اے چیک کرو، اے بیلے چھترو منگلا ڈیم نے کنارے پر۔ اچھا وسیر صاحب، اے دسو کہ اے جیہڑا پانی اساں نظر اچھنا، اس نے چ کوئی مچھی وی ہونی یا کونی؟ مچھیاں جناب، اے پانی جے باہرے پانیاں ٹچ ہونا تے فیر اس نے مچھیاں ہے۔ اچھا۔ جے باہرے پانیاں چ نہیں ٹچ ہونا تے اس نا مطلب فیر شکاری اتھا ہے، بہت سارے شکاری ہے۔ صحیح۔ فیر مچھی شچھی انہاں پوڑی کھڑی ہوسی۔ ویسے بچے شچے لے وے کھیلنے پے۔ جی۔ تے کوئی نہ کوئی ہوسی جناب، اے تے ہوئی سکنا ہی نہیں مچھی نہ ہوئے، مچھی کیاں کہ چھپی جانی۔ صحیح۔ او جا بہی جانی، سمجھ نہیں لگنی مچھی۔ تے ریت نے حوالے نال تساں نا کیا خیال ہے کہ ریت کتنی اک ہوسی اتھا، اے جیہڑی اپر مل ہی آ یا تھلے ریت وی ہوسی؟ جناب، یقین منسو تقریباً ایک ایک گٹ صرف جیہڑی ہے او اپر مل ہی ہے، تے اس تو ہیٹھ جیہڑی ہے او تقریباً ریت ہے۔ صحیح۔ تقریباً جتنی ہے تے جتنا ہی بڑا بیلا نا، جتنا ہی بڑا، جی جی۔ اے سارا بالکل جناب ریت ہے لا۔ کوئی آ ہونا ہور سب ریت ہے جناب، تے صرف ایک ہی گٹ ریت ہے اپر مل۔ مل ہے، صحیح۔ بقول وسیر صاحب جی، ایک ایک گٹ اپر مل ہے اور نیچے ساری ریت ہے۔ اے جیہڑا تساں سارا ایریا نظر اچھنا۔ تے باقی تساں دسنے آں، اس طرفوں ریت نکنی پی، انکر سائیڈ تو تساں دھوڑ نظر اچھنی ہوسی۔ باقی اتھا بکلین لگی وی ہے اس ایریے چ، تے کم جاری ہے ریت کڈنے پے۔ پانی چیک کرو جی، ٹھڈا آ، تتا آ، کیا صورت حال ہے؟ پانی جناب ٹھڈا ہے، صحیح تازہ اچھا ہے۔ صحیح۔ برفو آ رہا ہے؟ صحیح ٹھڈا۔ صحیح۔ واقعی جی، اگے اگے چیک کرو تو مل دسنا پر تھوڑا اور نیچے ریت ہے۔ اے اساں اس سائیڈ پر ساں جدھروں ریت نکنی، پچھلے سال ریت نکتی سی، اس سائیڈ پر تساں کی ویو سارا کریا۔ اس تو بعد اساں ہن بن گرائیاں آلی سائیڈ پر جلساں، ادھر تساں کی فصلاں نی صورت حال جیہڑی ہے اس تو تساں کی آگاہ کرساں، اور باقی اگر کوئی مناظر ہوئی سکے او وی تساں کی دساں۔ جی وسیر صاحب، چیک کرو نالا ریت نی صورت حال۔ بندے چیک کرنے آلے تے تساں کی چیک کرانے آں۔ صحیح۔ اے تکو جناب، اے گٹھ وی کونی۔ تقریباً اے ہوسی 7-8 انچی اپر جناب، اے وی کہنا ہے مل۔ ہلا ریت چیک کرو نا، پتلی ہے، موٹی ہے، کیا ماشاءاللہ، صورت حال ہے؟ چیک کرو جناب، درمیانی ہے ریت، نہ ہی پتلی ہے تے نہ ہی موٹی ہے۔ صحیح ہے، بالکل صحیح جی، ریت ہے جناب۔ چیک کری گھنو۔ ریت ہے موٹیری تھوڑی لگنی، کیا دسنے ہو، درمیانی جی ہے۔ درمیانی ریت ہے جی۔ او جیڑی اپر نکتی نا، بلتھی۔ بلتھی۔ لتھی آلی ریت جیڑی ہے، او موٹی ریت ہے۔ صحیح۔ اے آلی جیڑی ریت ہے نا، اے درمیانی ہے، اتنی نہ موٹی ہے، نہ پتلی ہے۔ پتلی ہے، صحیح۔ اے تساں کی ریت وی دسی چھوڑی جی۔ اساں بیلے وی دسے اور نال ریت نا وی تساں کی کرائی چھوڑیا۔ امید کرساں ساڑی اے کاوش تساں کی پسند آئی ہوسی۔ اے دا جناب تساں اے جیڑا ایریا سارا ہے نا بن گرائیاں آلا، اے تساں کی اوور آل اتھوں ہی ویو کرانے آں، کیونکہ ساڑے کولوں ٹائم کونی کہ اساں نیچے جائی سکاں۔ انشاءاللہ نیکسٹ جدوں آئے آں پھر انشاءاللہ اساں نیچے وی جلساں۔ تے باقی اس تو بعد ہن اساں جلساں جیڑا چھپراں آلا ایریا آ، ادھر کوشش کرساں جلنے نی اور قریب تو انشاءاللہ تساں کی اے فصلاں نا وی ویو کراساں۔ جی اساں ہن موہری آلی سائیڈ پر موجود ہاں۔ تے اتھے تکی سکنے ہو اے فصلاں جیڑیاں اپریاں ہن، اے تقریباً اے تیار ہونے آلیاں ہن۔ اے تساں کی نظر اچھنیاں ہوسن۔ انہاں سٹا نکا ہے، لیکن اے ہے کہ اے تقریباً ہن انہاں رنگ بدلنا جانا۔ اے جیڑیاں نیچے ہی ہن، او ہالے نیلیاں ہی ہن، لیکن جیڑیاں اے اوپر میرے وچ لگنیاں تساں کی اے موہری آلا ایریا اے جیڑا آ، اس نے وچ سٹا تے نکا، لیکن اے ہے کہ جیڑیاں کنکاں ہی ہن او بالکل تیار ہونے آلیاں ہن۔ تے ہن جلساں او چھپراں نیچے اور اتھاں نا لاسٹ آخری ویو تساں کی اس جگہ نا کراساں۔ سکنے ہو اے فصلاں وی۔ تے نال اے جیڑا رستہ جانا سی، اے چھپراں نیچے جانا، جتھے پہلے ریت نکلنی ہونی سی اس ایریے وچ۔ تے او وی تساں کی ویو کراساں۔ تے باقی اے رستے نا ویو کرو، نال ارد گرد تکی سکنے ہو فصلاں وی۔ ماشاءاللہ، بڑیاں سوہنیاں، بڑیاں بہترین ہوئی گئیاں۔ اللہ پاک انہاں کی اپنے گھر پناہ جنہاں رہیاں انہاں کی نصیب کرے۔ تے باقی تساں دسنے آں کہ ادھر پانی نا کیا صورت حال ہے اور باقی کیا صورت حال ہے۔ اساں ہن چھپراں ڈھیری پر موجود ہاں۔ تے باقی اے جیڑا ایریا سارا ہے، اتھوں وی پانی نیچے چلا گیا ہے۔ اے سارا ایریا تساں خالی نظر اچھنا ہوسی۔ تے باقی نیلے واسطے وی تکو ہے کہ آخر نیلا کرنے پہ لوک آئے ہوئے۔ تے اے جناب تساں کی اج اساں ویو کرانے آں پے منگلا ڈیم نی صورت حال اپنے چھترو ڈڈیال آزاد کشمیر تو۔ اے باقی اے نیچے تساں جیڑا ایریا نظر اچھنا اے مچھوے، تے اتھے نال ہی پانی جانا ہونا، اتھے چنبلا آ۔ تے اساں ہن نیچے اتنا جلن لگے، تساں کی اتھوں اوپر تو ہی ویو کرانے آں۔ باقی اتھے تساں کی اے صورت حال دسنے آں کہ اے جیڑیاں فصلاں چھپراں آلی ڈھیری اور اس نے اے سائیڈ پر نیچے جیڑیاں فصلاں ہن، انہاں نا ویو تساں کری کنو۔ تے پانی بالکل ڈیڈ لیول اپر ہے، اور سورج وی غروب ہونے آلا ہے ہن۔ اے جیڑیاں فصلاں ہن، اے وی چیک کری کنو۔ اس وجہ جیڑا پانیاں نا زور ہے، او اس طرف ہے، اس نا رخ اس طرف ہے، اس وجہ تو تکی سکنے ہو کافی زیادہ اے بلندیاں بنی گئیاں۔ پہلے ہونا سی اس جگہ پر ریت نکنی ہونی سی، لیکن اس دفعہ کیونکہ پانیاں رخ اس طرف ہے، ادھر نہ ہی بیلا ہے اور باقی تکی سکنے ہو کہ کتنی زیادہ اتھے ہائٹ بنی گئی اور پانی زیادہ ہونے نی وجہ تو اے نیچے ریت وی تساں کی نظر اچھنی ہوسی۔ تے اور باقی اتھے کافی زیادہ دندیاں بنی گئیاں، اے رستہ نیچے جانا ہونا سی اور اتھوں ریت نکنی ہونی سی۔ تے اے تساں کی ڈیم نے حوالے نال ویو کرانے آں پے، اور باقی چھپراں آلے نیچے جیڑا ایریا جتھوں سابقہ ریت نکنی ہونی سی، او ایریا تساں دسنے آں پے۔ او ہے سامنے۔ تساں کی اپڈیٹ دینے آں پے۔ جی جی۔ او ہے سامنے آلا جیڑا بیلا نہیں ہے، تساں نظر آئی رہیا ہے سامنے آلا۔ اتھے ہر فراٹی ہونا سی بیلا اسے جا پر، جس جا پر ہن ہے۔ تے اس جا پر ہر سالو سال ریت کڈنے ہونے سے۔ تے جنوں اے سامنے تساں اے راستہ نظر اچھنا ہوسی، اسے راستے پر جانے ہونے سے نیچے اتھوں بن ٹلی تے بن جانے سے پھری تے۔ تے اے راستہ جنوں دندی بنی گیا، بالکل اے راستہ پانی سارا اے کپی کھڑیا اس جا پر۔ تساں کی اساں اج اپنے چھترو منگلا ڈیم نے حوالے نال سارا ویو کرایا۔ امید کرساں کہ تساں کی پسند آیا ہوسی۔ اساں تساں کی ریت نے حوالے نال جیڑے بیلے اس نے حوالے نال ویو کرایا، اس تو بعد فصلاں نے حوالے نال تساں کی اپڈیٹ دتی اور پانی نے حوالے نال وی اپڈیٹ دتی ہے۔ امید کرساں کہ ساڑی یہ کوشش، ساڑی یہ ولاگ، ساڑی یہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ انشاءاللہ تساں نال اس طریقے نال سوہنے سوہنے اور پیارے ولاگ نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت اور بصیر مغل کی دیو اجازت۔ ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔